میں سویر دا اپݨی ہیر کوں ڳولیندا وداں، کتیاں دی کار، لبھدی نہیں۔ وعدہ کیتا سی تیکوں چوری کھویساں۔ میݙے تاں منہ وچ پاݨی آ ڳئے۔ لبھدی نہیں، اوکوں ڳولینداں، متاں کوئی چوری ٻیا کھا ونڄے۔ او ٻیٹھی میݙی ہیر، اݙوں لیے دا خضر عمر، اݙوں چوک منڈے دا ویلا منڈا، اݙوں میں رانجھا۔ ڳالھ بݨ نہ ڳئی، ونڄاں، ونڄاں۔ ٻیٹھی ہے میݙی ہیر، اتھاں ٻیٹھی، اتھاں۔ فجر دا ڳولیندا ونڄاں، ونڄاں، ونڄاں۔ آ، تینوں سیر کراواں، آ، تیکوں برگر کھواواں۔ منہ وچ میکوں لڳا پیسہ ہی کونی، ونڄاں، ونڄاں۔ اے کݙے چھٹا آندے؟ بیلچے دا منہ والا کلھی رن کوں ݙٹھی آندے، فائدہ چیندا پئے۔ مرے وٹھوڑ دے منہ والا، لڳدا ایویں جیویں کھوتے تے گندیا رکھیا ودیا ہووے۔ صدقے ونڄاں، میݙی ہیر میکوں مل ڳئی، فجر دا تیکوں ڳولیندا وداں۔ ہائے ہائے۔ پرتے ونڄ، میݙے چاچے قیدو کوں پتہ لڳ ڳیا، تیری دال والی رڳ تک کٹ سٹیسی۔ او خیر، اڳے کئی دفعہ کٹی ودی اے۔ نہیں ݙردا میں تیݙے چاچے قیدو کولوں۔ اوئے صدقے ونڄاں، میں تیکوں چوری دے پاروں ڳولیندا وداں فجر دا، میکوں چوری کھوا، میکوں بکھ لڳی۔ تیری چوری میں چئی ودی ہامی۔ اچھا۔ رستے چ آندی پئی ہامی، ڈٹھی ڳئی ہاں۔ اچھا۔ چوری ویٹی ڳئی، کتے کھا ڳئے۔ کتے کھادی سمجھ تیں کھا ڳئے، ڳالھ ہکا نہ تھی ڳئی۔ ہاں۔ ماں موئی اندھاری کوٹھے، دھی دا ناں بینٹری، اے اتھاں رانجھا بݨا ودے۔ میں چاچے قیدو کوں ݙسینا انہاں دا۔ ہیر دا وی تے رانجھے دا وی۔ چاچا قیدو، چاچا قیدو۔ او کھڑے چاچا قیدو، ماری کو آتا۔ آ جا، آ۔ اے وت کیں موت پئی آندی اے ایکوں۔ چاچا قیدو، چاچا قیدو، اڄ پرائی عزت کوں ڈاکا پئے ڳئے۔ اتھاں ڈاکا پئے ڳئے، ٻہوں وݙا۔ اے کوئی پہلی دفعہ پوندا پئے، اے تاں اڳے نت پوندن۔ کتھاں؟ ہیر کول رانجھا ہے ٻیٹھا، کہاڑے دے منہ والا۔ میں ݙیکھ کے آندا پیا، میں تاں سݙاݨا آیا۔ وت ڄلوں، کتھاں میں گھن ڄل۔ احمد۔ چاچا قیدو جو ٻیٹھا، او، او۔ چلو، میں ݙیکھ ڳیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او چاچا قیدو آیا کھڑا۔ ہائے وے انجمن دا پترا، توں ساݙے علاقے دی دھی بھیݨ نوں چھیڑے، اساں مر ڳئے ہیں کیا؟ چاچا قیدو، میں رانجھے نال پیار کریندی ہاں، میں شادی وی نال کرینداں۔ تے تاں ایہیں نال شادی کرنی، تیکوں جوان ایہو لدھا۔ ایندی شکل ایویں جیویں اروڑی دے اتے بیڈ والی چادر وچھی پئی ہووے۔ بھاویں دا منہ چونکی دی طرح ہے، ہے تاں میݙا پیار۔ میں شادی کرنی ہے تاں ایں رانجھے نال کرنی ہے۔ اے شادی ہرگز میں ایں رانجھے نال نہ تھیوݨ ݙیساں۔ چاچا قیدو، مرد کوں اجازت ݙتی ویندی ہے پسند دی شادی کرݨ دی، اے عورتاں کوں کیوں نہیں ݙتی ویندی؟ اے کوئی خسرا ہے؟ اے اساں اپݨے ارد گرد کوں ݙیکھݨا، جیویں ساݙا معاشرہ چلدا پئے، اساں اپݨے معاشرے کن ݙیکھݨا۔ چاچا قیدو، اس ٹائم تہاݙا معاشرہ کیݙے ویندے؟ جیلے ہک رن نکل کے ویندے، اس ٹائم تہاݙی عزت تے غیرت دا جنازہ چا ویندے۔ اگر معاشرے وچ عورت دی پسند دا احترام کیتا ویسی، اے عزتاں ہی بچدیاں رہسن تے گھر ہی وسدے رہسن۔ اے ہیر، توں میکوں بھاویں 150 لیکچر ݙے، میں اے شادی کائنا تھیوݨ۔ آ رانجھا، چاچا قیدو ڈھیر ڳالھیں کرݨا تے ایکوں سدھا کروں چا۔ یارو، ساݙیاں اگر ویڈیو اچھیاں لڳن، فنی ویڈیو بݨیندے یار، سبسکرائب یار ساکوں کیتا کرو یار، پلیز می یار۔ گھنٹی دا نشان ضرور پریس کرے۔ لائک we کرے۔